کہ آ بدی کنگا ایں، آئی ءَ نرمی گوما بسمجھائیں، آئی سرا زہر مگر، آئی ءَ مجن، آئی ءَ زاہ مدے، آئی ءَ بد مگوش، آئی ءَ لعنت مکن پیسرا، بلکہ آئی ءَ شریں طریقہ ءَ، آئی ءَ نرمی گوما سمجھائیں۔ اے اللہ جل جلالہ قرآن مجید ءَ فرمائنے، موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ فرعون ءِ نیمگا کہ شما برے، موسیٰ و ہارون علیہم السلام، فقولا له قولا لینا، یعنی فرعون کہ آ مستریں کافر ءَ اور الہیت ءِ ربوبیت ءِ دعویٰ کنگا یا، آئی ءَ ہم اللہ جل جلالہ حکم دیگا کہ تو برو نرمیں طریقہ ءَ آئی بسمجھائے تاکہ آ بترسی اللہ۔ پرچی مقصود اسلام ءِ دین ہمشے کہ اصلاح، مقصود اے نہیں کہ تئی دل خواہش پورا بی۔ تو ادا اللہ جل جلالہ فرمائنی کہ فرعون ءَ وقتی کہ نصیحت کنے، فقولا له قولا لینا۔ اور ہمے پیما اللہ رب العالمین فرمائنی کہ پہ حکمت دعوت بدیے، وقولوا للناس حسنا، یعنی شریں گپ۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ ما شو بچاریں، یعنی دین اسلام ءِ اے امراں، اے واجبات ہما ڈولا ما بکنے عمل، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم زندگی ما شو بچاریں کہ نبی صلی اللہ علیہ وسلم چون گوں نرمی ءَ دعوت داتا۔ چون نرمی ءَ گوں بدی ءَ مکن کتا۔ یک شخصے آتک مسیت توکا، یستے آئی اعرابی ءَ نزانتے پیشاب کو۔ اے دگہ صحابہ نہر دا، نبی صلی اللہ علیہ وسلم ءَ گو بلتے۔ پدا وقتی کہ اے شخص اشی پیشاب وتی ہلاس کو، مسیت توکا ایں اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے بلتے، منکرے، بلے بلتے، پرچی کہ اشیا مستریں دگہ فسادے کہ اے منہج ایں، اے طریقہ ایں نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت ءِ۔ وقتی کہ اے پیشاب ہلاس کو، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشیا ڈولے آپ پر ریچے صفا بی۔ اور پدا واجہ لوٹائیں، نرمیں طریقہ سمجھائیں، گوشتے گوں کہ اے جائز نہیں، اے اللہ ءِ ذکر ایں، اللہ ءِ لوگ ایں، اللہ ءِ عبادت ءِ جاگہ ایں۔ تو ہمے شخص ءَ پدا روایت ہستیں کہ دعا کو گوشی، اے اللہ، منی گوں محمد سرا رحم کن، دگہ کس سرا رحم مکن۔ چیا؟ پرچے کہ اے نبی صلی اللہ علیہ وسلم اخلاق ءَ، اے نرمی ءَ، اور اللہ رب العالمین حکم ایں، نبی صلی اللہ علیہ وسلم حکم ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم کہ رات یک شخصے واجہ چادر گٹا دا کشتے، ہمینچو دا نشان بیت، گردن نشان بیت، ہمے اندازہ کشتے۔ اور پدا گوشتے کہ مال کہ ترا رسگا ایں تئی نہ، مالا مارا بدے گوں، مئے حصہ ایں مئے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں یعنی رمگے دات۔ آ حیران بی، اے چتو من چشیں معاملہ ای کو اور نبی صلی اللہ علیہ وسلم اشیا منی گوما چو، حالانکہ کافر یا، حالانکہ آیا یعنی بدتمیزی کو، نبی صلی اللہ علیہ وسلم گٹا چادر دا کشتی، بلے نبی صلی اللہ علیہ وسلم دات۔ اے رفق، اے نرمی، پرچی اشیا چہ ہما کہ بدی کنوکیں آ سمجھی تئی گپا، تئی گپا اثر بی۔ اگر تو پیسرا لعنت دیگا شروع کنے، پیسرا زاہ و بد کنگا شروع کنے، پیسرا سختی کنگا شروع کنے، گڑا آ تئی دین اسلام کہ اصلاح واسطہ اتکا آ نہ بیت۔ تو اے ڈولا اخلاق ضروری ایں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بعثت لأتمم مکارم الاخلاق، ما اخلاق پورا کنگا راہ دیگ بیتگاں کہ ما اخلاقا درستیناں پورا بکناں۔